اور سب سے پہلے ایوارڈ وصول کریں گے لکی خان۔ لکی خان ایوارڈ وصول کریں گے۔ چلیں، بعد میں بات۔ عنایت اللہ صاحب تشریف لائیں گے، سلیم درباری صاحب تشریف لائیں گے اور ان کے دست مبارک سے ہم اپنے معزز مہمانوں کو ایوارڈ پیش کریں گے۔ جی، ماشاءاللہ، قادری برادران، اگر پاکستان دی ڳالھ کیتی ونڄے یا مدینۃ الاولیاء ملتان شریف دی ڳالھ کیتی ونڄے، تے اے او ݙو بھرا ہن، اے او ݙو چہرے ہن کہ جیڑھے ساکوں نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دیاں محفلاں کوں سجیندے ہوئے نظر آندن۔ اور میں بلکہ انہاں دا شکریہ ادا کریساں، میں تھورائت ہاں انہاں دا۔ ست بسم اللہ، جی آیاں کوں سڄݨ آون اکھیں ٹھرن۔ میکوں انہاں نے آکھیا، رضوان بھائی، اساں ایسا پروگرام اڄ تک اٹینڈ نہیں کیتا، لیکن تہاکوں اساں انکار نہیں کر سکدے، کیونکہ تہاݙی خدمات، تہاݙی محنت، اور میں انہاں دا شکریہ ادا کریساں۔ اور آخر وچ میں انہاں کوں اے ضرور گزارش کریساں کہ جھوک ٹی وی، وسیب دی آواز، سرائیکی ڈیجیٹل میڈیا دا جیڑھا 4 سالہ سفر ہے، تساں اگر اساں اسلامک دے حوالے نال ڳالھ کروں، کیونکہ جھوک ٹی وی دا ہک اسلامک چینل وی ہے جیندا ناں ہے جھوک ٹی وی اسلامک۔ الحمدللہ ایں ٹائم پنج چینل ہن جیڑھے مختلف کیٹیگریاں دے اتے کم کریندے پئن، جیندے وچ جھوک ٹی وی اسلامک ہے، جھوک ٹی وی ایچ ڈی ہے، جھوک ٹی وی وسیب دی آواز ہے، جھوک ٹی وی انٹرٹینمنٹ ہے۔ جھوک ٹی وی اسلامک دی اگر ڳالھ کروں تاں تساں کیا سمجھدے وے کہ پچھلے 4 سالاں وچ جھوک ٹی وی اسلامک نے پاکستان دے وچ کیسے کیسے پروگرام سرائیکی دھرتی تے ݙتے؟ جی۔ السلام علیکم۔ ماشاءاللہ رضوان بھائی، آپ کی بہت محنت، کوششیں، کاوشیں ہیں کہ جو کہ ہر بار ہمیں اکثر محفلوں میں گاہے بگاہے نظر آتی ہیں۔ تو ہماری دعا بھی ہوتی ہے اس وقت، اور بڑی محبت فرماتے ہیں آپ، ہر جگہ، ہر محفل میں جہاں بھی ملاقات ہوتی ہے۔ تو اللہ کریم سے دعا ہے کہ اللہ کریم یہ جھوک ٹی وی کو مزید عزتیں، برکتیں عطا فرمائے، اور رضوان بھائی کی ہمارے ساتھ جو محبتیں ہیں، تو اللہ کریم ان کو ہمیشہ سلامت رکھے، آباد رہیں۔ جزاک اللہ، آپ کی محبتوں کا بہت شکریہ۔ جی، خواتین و حضرات، اب تھوڑا سا اس محفل کو اور رنگ دیتے ہیں، انٹرٹینمنٹ کی طرف چلتے ہیں۔ ہمارے ملتان سے تعلق رکھنے والے اور سمپورن میوزک اکیڈمی کے فنکار اپنی خوبصورت آواز کا جادو جگائیں گے، تو میں چاہتی ہوں کہ ان کو انوائٹ کرنے کے لیے ہمارے جھوک ٹی وی وسیب کی آواز کے روح رواں جناب رضوان قلندری صاحب، اگر آپ مائک پہ تشریف لائیں اور ہمارے اگلے آرٹسٹ کو انوائٹ کریں۔ جی، بہت شکریہ، بہت مہربانی کہ تساں میکوں قابل سمجھا اور میکوں اپݨے نال کھڑݨ دا موقع ݙتا۔ حالانکہ میں تے او شخص ہاں جیڑھا 24 گھنٹے میں بس اے ڈھاندا پوندا ودا رہندا۔ تہاݙی محبت ہے، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اور خواتین و حضرات، پروگرام دے وچ 10 لوگ ہوون یا 20 ہوون، یقیناً او تھوڑے نہیں ہوندے۔ محبت والے جیڑھے لوگ ہوندے نے، او سب توں پہلے آندے نے۔ ہک اپݨے ناں دی تاڑی ضرور سݨیساں۔ اور میں سمجھدا کہ اے جتنے سامݨے میرے گلاب دے پھل ٻیٹھے، اے او لوگ ہن جیڑھے رضوان حسین قلندری دے نال، جھوک ٹی وی وسیب دی آواز دے نال بہت ساری محبت کریندے ہن، پیار کریندے ہن۔ اور جیڑھی شخصیت کوں میں ہݨ دعوت ݙیوݨ ویندا پیاں، مدینۃ الاولیاء ملتان شریف دی بڑی خوبصورت آواز دے مالک ہن، سرائیکی خوبصورت ڳاوݨ والے ہن، اور بلکہ سرائیکی دھرتی دے نال ایویں نال نال جڑے ہوئے ہن کہ پچھوں آواز آئی سی اذان the time. نہایت توجہ جی، ہک چوتھی سالگرہ دے بارے ݙوہڑا۔ جھوک ٹی وی دی چوتھی سالگرہ دی ہووی ٻہوں رضوان مبارک۔ جھوک ٹی وی دی چوتھی سالگرہ دی ہووی ٻہوں رضوان مبارک۔ صدقے عربی دے ہئی قمر دعا رہوی قائم اے شان مبارک۔ 14 دی کرم نوازی ہئی، 14 دی کرم نوازی ہئی، جئیں کیتا ہئی دان مبارک۔ جھوک ٹی وی تیری بݨ ڳئی ہے دنیا تے پہچان مبارک۔ ہک صرف شعر جی، ݙوہڑا، نہایت توجہ۔ جیندے، میڈم صاحبہ، جیندے ودھیاں ہو نقصان ونڄے، اس کڑوے سائیں نوں کے کرنا، جے توں رہݨا ہے غیر دے شہر دے وچ، اساں وسدیاں جاہیں نوں کے کرنا۔ جݙاں جھوٹݨا ہی نہیں، وت توتاں تے انہاں اݙیاں لائیں نوں کے کرنا، جے توں سمݨا ہے قمر سرہاݨیاں تے، اساں دو دو ٻاہیں نوں کے کرنا۔ تے بڑا پراݨا شعر منصور ڳایا، وݙی اوپری قسمت ساہ دی ہے، انہیں روندیاں دھوندیاں وتݨا۔ رخ تھوڑے گھݨے جے تبدیل ݙکھائیں، پیریں ملخ دے پوندیاں وتݨا۔ انہاں نہ ملݨا اساں کھاڑیاں تے، انجے مفت کھلوندیاں وتݨا۔ انہاں قمر توجہ نہ کرنی، اساں خاک تے سوندیاں وتݨا۔ آخری ݙوہڑا جی، علی خان صاحب ڳایا، ناسے واقف پیار دیاں ریتاں توں، ہاسے کورے کاغذ سو کوئی نہ، کجھ لیکھ وی رٹھا ہویا لڳدا ہائی، کجھ سڄݨاں دا وی روح کوئی نہ۔ کیویں ہجر تے غیر سمیٹاں ہا، میرا دل لائی محسن کھوہ کوئی نہ۔ کدی ٻاجھ تیرے جے نبھ سڳدی، لینی قمر شریک دی لوہ کوئی نہ۔ مہربانی جی، شکریہ۔ بہت شکریہ سر۔ خواتین حضرات، ہݨ دعوت ݙیساں، ساݙے ملتان نال انہاں دا تعلق ہے اور بڑی خوشی دی ڳالھ ہے کہ ایہو جیہی محفل ہوندی ہے، انہاں چ اگر ساݙیاں تریمتیاں جیہڑیاں، اگر او آون، انہاں دی شرکت تھیوے تاں بہت خوشی تھیندی ہے۔ اور میکوں تو خاص طور تے بہت تھیندی ہے۔ اور ساݙی اے فیمیل شاعرہ، انہاں دا میں شکریہ ادا کریساں کہ او خصوصی طور تے تشریف گھن کے آئی ہن ساݙے پروگرام وچ اور اپݨا کلام وی پیش کریسن اور اپݨے اظہار خیال نال وی سب کوں جیہڑا نا اساں انہاں کوں زحمت ݙیسوں۔ تہاݙے تالیاں دی گونج وچ، گونج تاں زیادہ ہوݨی چاہیدی ہے، آڈینس بے شک تھوڑی ہے، لیکن تہاݙیاں محبتاں جیہڑیاں نا، او زیادہ ہوݨیاں چاہیدیاں۔ دعوت ݙیساں عیشا۔ السلام علیکم۔ میں نے اسے سلام لکھا، حالِ دل تمام لکھا۔ میں نے پوچھا تیرے ہونٹ کیسے ہیں؟ اس نے ایک لفظ جام لکھا۔ میں نے پوچھا تیرے بال کیسے ہیں؟ اس نے قدرت کا انعام لکھا۔ میں نے پوچھا تیرے خواب و خیال کیسے ہیں؟ اس نے حسنِ تمام لکھا۔ میں نے پوچھا ملاقات کب ہوگی؟ میں نے پوچھا ملاقات کب ہوگی؟ اس نے قیامت کی شام لکھا۔ میں نے پوچھا تجھے نفرت کس سے ہے؟ اس ظالم نے میرا ہی نام لکھا۔ اساں پہاڑاں تے چڑھدے سیلاب ویکھے، وچ کنڈیاں دے رلدے گلاب ویکھے۔ توں حسن تے اناں ماݨ نہ کر جانی، حسن تے اتنا ماݨ نہ کر جانی، اساں سڑکاں دے رلدے نواب وے۔ حسرت بھری نگاہوں کو آرام تک نہیں، وہ یوں بدل گئے کہ اب سلام تک نہیں۔ جس کی طلب میں زندگی اپنی گزار دی، اس بے وفا کے لب پہ میرا نام تک نہیں، اس بے وفا کے لب پہ میرا نام تک نہیں۔ جو کہہ گئے تھے شام کو بیٹھیں گے آج پھر، کچھ سال ہو گئے مگر کوئی پیغام تک نہیں۔ جانے لگے تیرے شہر سے، تجھے الوداع بھی نہ کہہ سکے۔ تیری سادگی اتنی حسین تھی، تجھے بے وفا بھی نہ کہہ سکے۔ خوشی ملی ہنس نہ سکے، غم ملا رو نہ سکے۔ ایک تجھے ہی دل دیا، کسی کو بتا نہ سکے۔ زندگی کا یہی دستور ہے، جسے چاہا اسے پا نہ سکے، جسے پایا اسے چاہ نہ سکے۔ جسے چاہا اسے پا نہ سکے، جسے پایا اسے چاہ نہ سکے۔ تیری سادگی اتنی حسین تھی کہ تجھے بے وفا بھی نہ کہہ سکے۔ بہت شکریہ عیشا، آپ کا بہت شکریہ، آپ کی شاعری سے لطف اندوز ہوئے۔ رضوان قلندری صاحب جی، آپ کچھ کہنا چاہ رہے ہیں؟ ہیلو۔ جی دوستو، میں ڳالھ کریندا ونڄاں کہ جھوک ٹی وی وسیب دی آواز سرائیکی ڈیجیٹل میڈیا گروپ نے جتھاں سرائیکی قوم، سرائیکی وسیب، سرائیکی دھرتی دی ڳالھ کیتی ہے، اتھاں دھرتی دے وچ ٻولیاں ونڄݨ والیاں تمام زباناں، سرائیکی، پنجابی، اردو، پختون، بلوچ، ساریاں دی نمائندگی کیتی ہے۔ کیونکہ میرے وسیب دے وچ جتنے وی لوگ رہندے ہن یا جتنیاں وی زباناں ٻولیاں ویندیاں ہن، او تمام ساݙے واسطے قابل احترام ہن، او وسیب زادے ہن، او دھرتی زادے ہن، اور یقیناً جتنا ہک درد اے دھرتی دا کہیں سرائیکی کوں تھی سڳدا ہے، اتنا ہی اردو سپیکنگ، پنجابی۔ اور میں ݙسیندا ونڄاں کہ کوئی دوست ایں چیز تے اعتراض نہ کریسی کہ اگر کوئی دوست آ کے اردو چ گفتگو کریندا ہے تاں یقیناً، کیونکہ وسیب دے وچ ساریاں زباناں موجود ہن اور ساریاں ہی ساݙے واسطے قابل احترام ہن۔ جی، اب تشریف لائیں گے مائک پہ حاجی بشیر ملتانی صاحب، اپنے کلام سے بھی نوازیں گے اور اظہار خیال بھی فرمائیں گے۔ آپ کی تالیاں ہونی چاہیے، ہمارے سینئر فنکار ہیں، سینئر شاعر ہیں اس خطے سے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ انتہائی مبارکباد اپݨا رضوان بھائی، جھوک ٹی وی دا سٹرگل اتنا، چوتھا سالگرہ اڄ منیندے پئے ہیں انہاں دے نال۔ اللہ تعالیٰ انہاں کوں سلامت رکھے، ایویں ایں توں ودھ کے اے کم کریندے رہون اور ساکوں محسوس کرویندے رہون۔ اور کافی جیڑھے دوست نویں ہن یا پرانے، خاص طور تے میں زبیر ببلا کوں سݨ کے انتہائی خوش تھیاں۔ اور حاجی صاحب، حاجی ابھیا صاحب، تمام اور تمام دوستاں کوں ویلکم۔ تیݙی چوکھٹ مل کے پئے رہسوں، رضوان بھائی دی نذر کریندا پیاں ݙوہڑا۔ تیݙی چوکھٹ مل کے پئے رہسوں، جیڑھے حال رکھیں اساں چپ رہسوں۔ تے گلہ کوئی نہ ݙیسوں جیندیاں تئیں، جیڑھی چال رکھیں اساں چپ رہسوں۔ تے بھانویں نال توں ساݙے نہ ٻولیں، اکھیں لال رکھیں اساں چپ رہسوں۔ تیݙے خاص قلندر غلام ہیسے، بس نال رکھیں اساں چپ رہسوں۔ Thank you. اچھا۔ تیݙی چوکھٹ مل کے پئے رہسوں، جیڑھے حال رکھیں اساں چپ رہسوں۔ گلہ کوئی نہ ݙیسوں جیندیاں تئیں، جیڑھی چال رکھیں اساں چپ رہسوں۔ تے بھانویں نال توں ساݙے نہ ٻولیں، اکھیں لال رکھیں اساں چپ رہسوں۔ تیݙے خاص بشیر غلام ہیسے، بس نال رکھیں اساں چپ رہسوں۔ گلے سہہ ڳئے پر نئیں کرݨے۔ سئیاں، گلے سہہ ڳئے ہن پر نئیں کرݨے، بھانویں کوݙیاں بھا وک ویسوں۔ حیوان تاں وکدن منڈیاں وچ، توں جتھ فرما وک ویسوں۔ تے جند تیݙے ناویں لئی ودے ہیں، جند تیݙے ناویں لئی ودے ہیں، ہن جو کجھ ساہ وک ویسوں۔ مل وکݨ بشیر غریب آ ڳئے، سر مٹیاں پا وک ویسوں۔ ݙینہہ رات دا سفر ہے، پیراں تے چھالے چھالے۔ ݙینہہ رات دا سفر ہے، پیراں تے چھالے چھالے، دل دا اداس موسم، ہوٹھاں تے تالے تالے۔ اور والاں تے چاندی چھا ڳئی، چہرہ ضعیف لڳدے۔ والاں تے چاندی چھا ڳئی، چہرہ ضعیف لڳدے۔ اکھ دی خراب عادت، رستے سڄݨ دے بھالے۔ اکھ دی خراب عادت، رستے سڄݨ دے بھالے۔ اور میسج بھی ہے اور میری کاوش چھوٹی ہے۔ بھلے کجھ بھی گنوا لیتے، میڈم، بھلے کجھ بھی گنوا لیتے، اسے اپنا بنا لیتے۔ بھلے کجھ بھی گنوا لیتے، اسے اپنا بنا لیتے، وہ ملتا کیوں رقیبوں سے، وہ روٹھا تھا منا لیتے، وہ روٹھا تھا منا لیتے۔ بہت خوشی، انتہائی، سارے میوزیشن اپݨے پیارے ہن، ٻہوں پہچان، ٻہوں ڄاݨ، بڑے عرصے توں اساں انہاں دے نال چلدے رہ ڳئے۔ اور خاص طور تے زبیر سئیں دوبارہ انٹری کرنی ہے تساں۔ ہاں، میں عرض کرنا پیا۔ اور یہ بہت پیارا پروگرام، چند لوگ ہن لیکن پروگرام اعلیٰ۔ اور اللہ تعالیٰ انہاں کوں سلامت رکھے۔ رضوان بھائی بہت اچھا کم کریندے پئن، اللہ تعالیٰ انہاں دی محنت کوں رنگ لئی تے آئندہ بھی انشاءاللہ یہ پروگرام تھیندے رہسن، اساں ایویں کٹھے تھیندے رہسوں انشاءاللہ۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، جیندے رہو، اللہ تعالیٰ خوشیاں ݙے، اللہ ساݙے پاکستان دی خیر فرماوے، آمین۔ جزاک اللہ۔ سائیں، بہت شکریہ، بڑی مہربانی، تشریف گھن کے آئے۔ اجمل خاموش دی فرمائش ہے۔ بھاویں ککھ دے سݙیندے ہاسے۔ ٹھیک ہے سوہݨا، ٹھیک ہے سوہݨا۔ پتہ نہیں کیا۔ حاضر سر، حاضر، حاضر۔ اوئے بھاویں ککھ دے سݙیندے ہاسے، او بھاویں ککھ دے سݙیندے ہاسے، تیݙے سانگے تاں جیندے ہاسے، تیݙے سانگے تاں جیندے ہاسے۔ شکریہ۔ توں رس ڳئیں تاں تیݙی خوشی، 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 تیݙے ناویں لکھیندے ہاسے، تیݙے ناویں لکھیندے ہاسے، تیݙے سانگے تاں جیندے ہاسے، تیݙے سانگے۔ تیݙے در توں نہ خیرات ڈھئی۔ شکریہ بابا۔ تیݙے در توں نہ خیرات ڈھئی، تیݙے در توں نہ خیرات ڈھئی، تیݙے در توں نہ خیرات۔ اپوزیشن، سب دوست احباب جتنے ہیں۔ سائیں، بہت شکریہ، بڑی مہربانی۔ کمال، کمال کلام، کمال آواز اور ترنم وچ کمال کر ݙتے سر۔ جی خواتین و حضرات، اب تشریف لائیں گے ہمارے ایک اور شاعر۔ انہاں دا تعلق وی سرائیکی وسیب نال ہے اور میں دعوت ݙیساں اپݨے خوبصورت کلام دے نال اور اظہار خیال دے نال۔ بہاول پور توں خصوصی طور تے تشریف گھن کے آئے، انہاں دا شکریہ، مہربانی۔ فدا حسین شہباز، تاڑیاں ہووݨے چاہیدے ساݙے مہماناں دے استقبال کیتے۔ ہیلو۔ جی، مدینۃ الاولیاء ملتان شریف وچ، اچھا، خوشبو لاوݨا سنت ہے۔ اور یقیناً اس سنت کوں ہر بندہ اپنیندا ہے۔ شہزاد ممتاز صاحب ساݙے چیف گیسٹ ہیں ایں پروگرام دے، اساں آپ کوں خوش آمدید آہدے ہیں۔ ست بسم اللہ، جی آیاں نوں، سڄݨاں میں اکھیں ٹھرن۔ اور آپ دے نال آئے ہوئے تمام دوست جیڑھے خوبصورت پھلاں دی طرح ہیں، اساں تمام کوں ویلکم آہدے ہیں۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ نحمده ونصلي على رسوله الكريم. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. جناب عزت مآب قبلہ ساݙا بھرا ظہور دھریجہ سئیں اور تمام معزز، اساں آپ دی زیارت واسطے آئے سے تے آپ نے فرمایا جو ایویں جھوک دا میلہ ہے، آپ ہی جھوک دے مالک ہن تے رضوان بھائی وی جھوک دا مالک۔ تے ول میں ݙو چار ݙوہڑے سݨا ݙیواں، یار میݙے کھلدے ٻیٹھن، بندہ جٹ آ ڳئے، اے کم خراب تھی ڳیا۔ اچھا، جھوک جیڑھی ہے، او تہاݙی جھوک نہیں۔ او اساں دیہاتیں دی جھوک ہے، اساں جٹیں دی جھوک ہے، ساݙی روہیلیں دی جھوک ہے۔ اے تساں اوہے قبضہ کیتی ٻیٹھو، ناراض نہ تھیوائے۔ ساکوں سک جو ہئی تیݙی سک رکھ تے، اساں جھاڳ پتݨ تیݙی جھوک تے آئے۔ توجہ، توجہ۔ اڄاں اے ہتھ چھالے نہ ہوون نا، تے شعر اچھا لڳ ونڄے تاں ول تھوڑا جیہا داد ݙیوائے سئیں۔ ہتھ چھالے نہ ہوون تاں۔ ساکوں سک جو ہئی تیݙی سک رکھ تے، اساں جھاڳ پتݨ تیݙی جھوک تے آئے۔ کر ٻیٹ دا پندھ ݙر نانگیں دا، ساؤ سکھ دی کھݨ تیݙی جھوک تے آئے۔ ڳل گودڑیاں ہن خیرات کیتے، کوئی ساݙی ڳݨ تیݙی جھوک تے آئے۔ تیݙا در کعبہ شہباز سمجھ، اوئے اساں بنڑے بݨ تیݙی جھوک تے آئے۔ توجہ ہے؟ اچھا، ہݨ ٻیا شعر تہاکوں سݨاواں۔ توجہ فرمائے۔ پا خیر سخیجہ پنڈیں کوں، توجہ فرمائے۔ پا خیر سخیجہ پنڈیں کوں، کھل کھول نقاب دی بس کر ݙے۔ ساݙیاں اکھیاں بکھیاں تسیاں تے، نت کرݨ عذاب دی بس کر ݙے۔ اساں ہجر عبادت سئے کیتی، ہݨ سود ثواب دی بس کر ݙے۔ شہباز تیݙے قرضئی ہیسے، ساݙے نال حساب دی بس کر ݙے۔ شہباز تیݙے قرضئی ہیسے، ساݙے نال حساب دی بس کر ݙے۔ اساں سحر دے پھل ہتھ مالی دے، ہیں لحظہ پلک بہاریں وچ، نت شوخ نظر دی زد وچ ہیں، کیا ناز کروں تھڑ خاریں وچ۔ ساݙی قسمت دے ہن وقت ݙوہیں، یا خاریں وچ یا ہاریں وچ۔ شہبازا یوسف وانگ سدا، اوئے ونڄ وکدے ہیں روز بازاریں وچ۔ شہبازا یوسف وانگ سدا، ونڄ وکدے ہیں روز بازاریں وچ۔ ہݨ ٻیا ہک شعر سݨ گھنو۔ اساں جوڳی سفری بے وطنے، توجہ ہے بھلا؟ ایویں اساں ہیں بے وزنے شاعر ہیں، تھوڑا جیہا میں وزن اوزان ہی ݙیہدا ٻیٹھاں۔ توجہ فرمائے، اساں جوڳی سفری بے وطنے، ڳل مونجھ دیاں گودڑیاں پائی رکھدوں، منہ مرلی ہجر فراق دی پا، در در تے الک جڳائی رکھدوں، کݙی ایں وستی، کݙی اوں وستی، تیݙی ݙس پچھ جھوک لݙائی رکھدوں۔ متاں مل پوویں شہباز کتھائیں، راہ راہ تے تیتر لائی رکھدوں۔ میں چھوٹی جئی نظم نتیجے تے پڑھاں جا، شعراء کرام ٻیٹھے۔ تو اجازت ہے بھلا چھوٹی جئی نظم جو اݙ مائیاں، عرض ہے ہݨ موبائل سیٹ ہن، اڳے قاصد ہوندے ہن، اڳے کانگے ہوندے ہن، اڳے کبوتر ہوندا ہا۔ اساں اپݨے زمانے دی ڳالھ پئے کریندوں جو کانگا اݙ ونڄ کانگا، جوڑ کئی سانگا، سفر اڑانگا، ڈھول مہانگا، کر کئی حیلہ، جوڑ وسیلہ، ٻہہ ٹر لمدی، ڳاوݨ ڳمدی، چوری کھمدی، کم نی امدی۔ چوری کھمدی، کم نی امدی، جیڑھے کھاندن، او کم آندن، ٹور بݨا تے، تریاں لا تے، چوری کھا تے، اے کیا پا تے، آلھݨے ٻہندی، چپ کر ٻہندی، ہوش کریندے، حال سݨیندے، ایں گزریندے، ڈکھ ونڈیندے، میں ہاں ݙکھی، جوکھیں چکھی، رنج نہ تھیویں، خیال ہے کیویں، اݙ پئے ایویں، کے ݙتیویں، پہنچی وقتی، ڈال چا سختی، ونڄ گر لاویں، سیس نواویں، یار مناویں، درد سݨاویں، آکھیں سوہݨا، اے من موہݨا، ݙکھڑے ہاری، دردوں ماری، کر کر ساری، عمراں ساری، نیر وہاوے، کون رہاوے، سیت دے پھیرن، درد چفیرن، دشمن ڈھیرن، پھکاں گھیرن، ٻول مریندن، طعنے ݙیندن، آپ کوں چراں، آہناں پھراں، کیݙے مراں، کیویں کراں، ݙس تدبیرے، حال ظہیرے، روندے نینے، دل بے چینے، ݙکھ دے آئینے، غم دی رہنے، سکھ سما ڳن، تن من کھا ڳن، اے حالات ہن، ٻہوں فکرات ہن، درد نجات ہن، بھر اے پات ہن، وانگ نی ݙیندے، بن لتڑیندے، تن من جل ڳے، جوبن ڳل ڳے، چیتا رل ڳے، چھوڑ عقل ڳے، پھالاں پاواں، نیر وہاواں، ݙکھ دے شر وچ، روڳ اندر وچ، توں ہیں گھر وچ، میں سنڄ بر وچ، پیندے تھل تے، روہ جبل تے، ایں تھیا حال اے، درد کشالے، پیراں چھالے، توں پر نالے، جیڑھا لکدا، سفر نی مکدا، لڳڑے روڳ ہن، ڳل پے بھوڳ ہن، سوز سموڳ ہن، خون نچوڳ ہن، لڳڑی اڳ اے، وچ رڳ رڳ اے، بھاں بھڑ بھڑکے، غم سر کڑکے، تن من کھڑکے، جیڑھا دھڑکے، تھی تے ماندا، روح کرلاندا، سور سولے، آندن ٹلے، ہر پل پلے، جھیجا جھلے، ݙکھ دے جھولے، سوز سمولے، کرم کماویں، پھیرا پاویں، قبر تے آویں، منہ ݙکھلاویں، چن شہبازا، کرم نوازا، قبر تے آویں، منہ ݙکھلاویں۔ بہت شکریہ، بہت شکریہ فدا حسین شہباز صاحب، کمال انداز بیاں۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ تے تھوڑا جیہا ٹائم the خیال کریسو کیونکہ بہت سارے فنکار محمد اسماعیل اپݨا، ناصر حسین ناصر، ناصر حسین ناصر اپنا ایوارڈ وصول کریں گے ہمارے معزز مہمان۔ محمد سعید صاحب تشریف لائیں اور اپنا ایوارڈ وصول کریں۔ عامر حسین اپنا ایوارڈ اور شیلڈ۔ میوزک روک دیں، اذانوں کا وقت ہو گیا۔ عامر حسین۔